خدا، اوندهه کي به الله پيدا ڪيو، نور کي به الله پيدا فرمايو، روشني کي خدا پيدا فرمايو، سج جو خالق به خدا، چنڊ جو خالق، تارن جو خالق خدا. ثم الذين ڪفروا بربهم يعدلون پوء جن ڪفر ڪيو آ، اهي پنهنجي رب سان برابري ڪن ٿا، برابر ٺاهين ٿا، معنيٰ بتن کي الله جي برابر سمجهن ٿا. پر اسان مسلمانن جو عقيدو آ ته الله پنهنجي ذات ۾ به اڪيلو آ ته صفتن ۾ به اڪيلو آ. اسان سجدو صرف الله کي ڪندا آهيون. ابا سجدو ڪنهن کي؟ زور سان چئو سجدو. اسان برابر نيڪن صالحن جي مزارن تي ويندا آهيون، اولياء الله جي دربارن تي به ويندا آهيون، برابر اسان انهن کي خدا جو محبوب دوست به مڃڻ وارا آهيون. پر سجدو اسان انهن کي به ڪونه ڪندا آهيون، ڇو ته اسان جو ايمان ته سجدو صرف الله کي آهي. ابا جنهن جو ايمان اهو آهي هٿ مٿي کڻي چئو سبحان الله. اسان جو انهن سان ڪو به تعلق ڪونهي، جيڪي مزارن تي وڃي ڪري بزرگن جي مزارن جي سامهون پيشاني وڃي جهڪائيندا آهن، سجدا وڃي ڪندا آهن، انهن سان اهل سنت جي عقيدي جو واسطو ڪونهي. اسان جو ايمان آ، اسان جو عقيدو آ ته خدا پنهنجي ذات ۾ به اڪيلو آ، خدا پنهنجي صفتن ۾ به اڪيلو آ ۽ اسان جي تمام عبادتن ۽ سجدن جو لائق الله جي ئي ذات آ. باقي تعظيم ڪندا آهيون الله جي ولين جي، چئو سبحان الله. تعظيم ڪندا آهيون نبين جي ۽ نبين جي سردار پنهنجي الله پنهنجي آخري نبي محمد عربي جي، چئو سبحان الله. سب سي اولا و اعليٰ ھمارا نبي چو سب سي اولا و اعليٰ ھمارا نبي. ايڏو صفا وٺجي ويا آهيو ڇا؟ سبحان الله. جامعة الازهر ۾ هڪڙو منبر جي ڀرسان چئي ٿو مان ويٺو آهيان خواب پئي ڏٺو ته منبر جي ڀرسان مان ويٺو آهيان مديني واري جي ذات اتي موجود آهي چئو سبحان الله. سائين منبر تي موجود آهن مان هي اچان ٿو علامه نبهاني ان ڳالهه کي لکيو آهي. هي سائينء جو مون کي ڏٺو. مديني واري فرمايو، مرحبا. مون کي ڏسي پاڻ فرمايو، مرحبا، مرحبا، خوش آمديد. پاڻ فرمايو، جيڪي اتي حاضرين ويٺا صحابي چئو سبحان الله. پاڻ فرمايو، خبر اٿو، چي ٿو خواب ۾ ڏسان ٿو. پاڻ خبر اٿو، هن کي مرحبا ڇو ٿو چوان؟ ان جي ڪري ته فلاڻو ماڻهو حضور ان جي لاء فرمايو، اهو وڏو منحوس آ، نڀاڳو آ. ان چيو پئي ڪنهن سان بحث ڪيائين ته نبي سائين جو شان سڀني کان مٿي آ ته ان تي دليل ڪهڙو آ؟ حضور جو شان مٿي آ، بحث ڪرڻ لڳو. ۽ هي اهو آهي منهنجو امتي جنهن چيو هو ته امت جو اجماع آهي، قرآن سنت ان تي شاهد آ ته ڪائنات ۾. سڀني کان وڏي شان واري ذات محمد عربيء جي ذات پوء ڄڻ ته هن اعليٰ حضرت جي شعر اعليٰ حضرت جي شعر ۾ ان جي ڄڻ ته ترجماني آهي. ڪهڙي؟ ته سب سي اعليٰ و اعليٰ ھمارا نبي. هن به اها ڳالهه چئي ته اسان جو نبي سڀني کان مٿي آهي. خلق سي اولياء اولياء سي رسل چئو خلق سي اولياء اولياء سي رسل اور رسول سي اعليٰ ھمارا نبي سڀئي چئو. سب سي اعليٰ و اعليٰ ھمارا نبي. مديني واري جي سخاوت جو درياء بند ٿيل ڪونهي، سخا جو درياء جاري ساري آ، جي ان امتيء کي جنهن چيو هو ته. اسان جو مدينو مد محبوب سڀني کان وڌيڪ شان وارو آ. حضور خواب ۾ ان کي مرحبا فرمايو. سخاوت جو در بند ڪونهي، دل سان توهان سان به پڙهون، اميد آ ته مصطفيٰ اسان کي به ڪڏهن مرحبا فرمائيندو. ايمان آهي يا نه وڏي آواز سان سبحان الله چئو. ملڪ ڪونين ۾ انبياء تاجدار تاجدارون کا آقا ہمارا نبی سب سے۔